أرست زينو زراز اللو خبابيونت حدنت حزب تግራይ ዝዘርግ በመሆኑ ኩሉ ከቃለሱ ይግባእ ክብሉ ተሳተፍቲ ህዝባዊ ሰልፊ ከተማ መኾን ገሊጾም ምሽርሻር ክብርታት ጠንቂ ሁለመዳይ ውድቀት ትግራይ ከም ዝኾኑ ምሁራት ገሊጾም ካብ ዜናታት ወጻኢ ሩስያን ዩክሬንን ኣብ ቀዳማይ ዙርያ ዝርርብ ምሩኻት ክፈትሓ ተስማዕሚዐን ሰላም ጥዕና ሃበልና ዝኸበርኩም ተኸታተልቲ ቴሌቪዥን ትግራይ ነሳዕ ዝሓዝናዮም ዕለታዊ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ሰዓት ብምራሕ ኣነ ተኸልትፍለ በመዳይ ምልክት ቋንቋ ሰለሞን ኃይሉ ምስ መላእ ሰውምያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ጻንሒት ክንገብር ኢና ክሳብ መወዳእታ ምሳና ጸኒሕኩም ክትከታተሉ ድማ ብኽብሪ ዓዲመ ናብ ሓጸርቲ ዜናታት ዝዕለት የከስግረኩም ሰናይ ጻንሒት يمسكنا تغلتي سلام طعنا هبل لي زخوركم تملكتنا نزعلت زحرنا يوم حصرت زيناتات حيزا قريبه لغو مس حصرت زيناتات زعلت هافتو غور حبيركم كصنحيه سناي مكتال فلما سب مويا كومونيكيشن كاب زخونه يكون بوليتيكا وغنا نصا خوينوم اب ربح حزبن منغستن ماخل زغبرو سراحت كسرحو يغبا كبلو مكتل حلافه بيرو غدات كومونيكيشن تግራይ ዶክተር ገብሩ ካሕሳይ ገሊጾም ካብ ዘባታትን ወርዳታትን ዝመጹ ሰብ ሞያ ኮሙኒኬሽን ኣብ ከተማ ዓድግራት ሞያው ስልጠና ይወሃበሎም ኣብቲ መድረኽ ተረኺቦም መደረ ዘስምዑ ምክትል ሓላፊ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ዶክተር ገብሩ ካሕሳይ ሰብ ሞያ ኮሙኒኬሽን ስርዓት መንግስቲ ኣብ ምድልዳል ፖሊስን ስትራቴጂን ኣብ ምስራጽ ሓበሬታታትን ተሞክሮታትን ኣብ ምስፋሕ ዕዙዝ እጃም ክህልዎም ይግባእ ኢሎም ህዝቢ ትግራይ ድሕሪ ጽንተታዊ ኩናት ዘጋጠምዎ ሓደጋታት ኣብ ምምዳህን حدنت زتناخرو صحفات اب موزعن اجامم كبركتو كم زغبا اغنزيبوم سب مويا كومونيكيشن كاب استراتيجي كومونيكيشن زبغز وصيتاو سراح كسرحو كم زلوم زغلصو اتوم مكتل بيرو حلافي ربح حبرت سب بمقدام ميزاناون حقاون حبريتاتان كوزعو علوم مبالوم بيرو غدايات كومونيكيشن تግራይ صريحو حيله مكيل ገሰሰ كم زصبصبو زملكتو أكل قبل علي بيت فردن داينون قبو تخرت بزي مقبارون مفتح بزي مقماتون دحننت داينون عبزخف بركبات يحكبل محبر داينو تقراي قليتهم بمسارة حق منقستي عنكز سسان 4 ازبار كلتن سلستن اب كل بركز ركب أكل داينت كابس عنتو زخون منقستو أكلن بعل سلطان النسايو داينو تكبرات داينتهم بملؤ نصانتهم يكايدو سراحتهم بحق طرح يمرحوا بزبل تقميطو يزبله مجلس محبر داينو تግራይ እንተኾነ ግን ጽንቶ ጸንሐኳ እንተኾነ ካብ ቀረበ አዋን ነዘድማ ዳያኑ ምዝውስንዎም ውሳነታት ተታሒዙ ኣብ ልዕሊ ዳያኑ ዝበጽሑ ስጋታት እና ተጋድዱ እዮም ክብል ገሊጾም ኣብያተ ፍርዲ ትግራይ ክሳብ ሕዚ ኣብ ስራሕ ዘለዋ ህዝቢ ትግራይ ቤት ፍርዲ ፍትሒ ዝረጋገጸሉ ትካለ ኢሉ ኣሚኑ ባዕሉ ሓልዩ ዘጽንሖ እምበር መንግስቲ ቤት ፍርዲ ከም ሳልሳይ ኣካል መንግስቲ ምዃኑ ኣሚኑ ንዕኡ ዝምጥን ከለላ ድሕንነት ስለ ዝገበረ ኣይኮነን ክብል ወሲኹ ገሊጾም ኣብ ልዕሊ ዳያኑ ዘጋጠመ ስጋት ድሕንነት መፍትሒ ክቕመጠሉ ሓቲትና ኢና ዝበለ ማሕበር ዳያኑ ትግራይ መፍትሒ ብዘይ ምቕማጡ ግን ናብ ዝኸፍአ ኩነታት በፂሑ ይርከብ ኢሎም مرأيا نايزيد ما بعلت شمونته ورحت شعنتك للتشحن 17 ዓመተ ምህረት ኣብ ማእከላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ኣብ ናይ ሞዋቲት ወይዘሮ ዘውድ ሃፍቱ ጉዳይ ንምርኣይ ዝተሰየመ መጋባእያ ገበን ተኸሰስትን ቤተሰቦምን ብዝፈጸምዎ ህውከትን ዕግርግርን ብስሩዕ ምኽባር ከይዲ ዳይነት መጋባእያ ምእላይ ብዘይ ምኽኣሉ ብርኪ ዝተፈጸመ ተግባር ድሕነት ዳያኑ ዓቃብ ሕግን ኣብ ዝኸፈ ደረጃ ወዲቑ ዳያኑ ውልቃዊ ድሕነቶም ንምሓስ መዕቆብን ምንዳይ ዝተገደድሉ ኩነታት ብምፍጣሩ ከይዲ ምስማዕ መጋባእያ ተቆሪጹ ይክብል ገሊጹ በዚ ዘሎ ኩነታትን ተቐጺሉ ድሕነት ዳያኑ ኣብ ሓደጋ ወዲቑ ኣብ ዝርከበሉ ኩነታት ስሩዕ ዳይነት ንምሃብ ስለንጽገም ጊዜያዊ መንግስቲ ምንስናይ ጸጥታ መሓውሩ ነዚ ናይ ድሕነት ከለላን ንምኽባር ዘኽእል ስራሕ ክሰርሕን ብተደጋጋሚ ኣብ ድሕነት ዳያኑ እናሓተትና ዝመጻና ጸገም
قبو ملسن مبرهن دقيمنا نحتتنا زي أبز حصر أوان جيزاو منغستي مفتحن تزي غيرلو سعيبون زوسد حقاو وسان ديانو جيزاو منغستي حلافنت كم زوسد كم محبر ديانو أطبيقنا نفلت قبلون ات مجلس حبيروم كاب علت شدشتور حشمونتك اللي تشحن عصرت شوعتن أمة مرت جميرو بريزيدنتن مكتل بريزيدنتن العلواي بيت فردي كاب حلافنت كم ستلعلو زفلت اكوان تخونه كساب حزقن علاوي أمرار حاكم الدب أي كألن زبالة مجلسي محبر ديانو تقرأي زيد ما أكل سالساي منغست زخونه بيت فردي أمرار حقوق العلكاب زي أمرار حق أصل مقبر بديانو نزل على حتتات كونو كالوت أدليت زبالو من محدارة وسراحتي بيت فردي دويلو سلوزلو مرار حال علواي بيت فردي أبز حصر معالتي كمدبو تمدبو من تخوينهم دما سرحهم كجمرو حاتيتو كاب وطاي مرحتي هاجرات عرب أب بغداد أب زكايد عمتا وعلى ليج عربات كم زراخبون كندي أجندهم دما كينات غازا كم زخون أسوشيتد بريس أبتيبهم زي قنبت 18 اللي تشحن عسران حموشتن كم قطاطر أوروبا ويان زكايد وعلى ليج هاجرات عرب إسرائيل قبل على غازا سفيح متقعت بمكياد قدماي منستير إسرائيل بنجامين نتانياهو حماس المدفع كبير متقعت كم زكايدو دحر مغلاصهم ات متقعتي ابز تجمر الاوانيوم زي وعلى بغداد بريزيدنت امريكا دونالد ترامب دحر عودت وشمت عرب بمخانون ولا كومتي تسفاز تجبرلو اب حدش تخصي مقراص غازا تزي تفصمه مس مراحي سغغر منغستو سوريا بريزيدنت احمد الشارع تراخيبهم ابتا هاجر زنبره معقب الملعال قال دحر مئتاو مخانو اونتاو صلوا كلو يبل صبصاب اسوشيتد بريس بس أمريكان إيرانن حدا جزء تقوان ركب زلوا عراق منقون زلوا فلالاي ميزان كتتحز منقون يكتخون مسعرات حبيرهم سموك قلت زي دلي بعد مزي عراق أزاز حيل إيران إن إسماعيل قاني كدمتي وعلا ناب بغداد عودت كمز قبرن ندردر إيران إن أمريكان زدقف ملئختي كمز محلالفون نوعل نيكولا وسممع عبل علي إيران استنبر معقب كل على تلب كمز محلالف قليتهم ورح مقابيت أب كايرو أب استخايد هسوس وعلى مرحة هاجرات عرب ناستات كل مليون نبرت غازا داغم نكي مزابلون نداغم هنصتن زقربت الماءات ديقو كبل ناسوشيتد بريس صريحو ويان تبزونه كمز صبصبو دحري سلسة عامات نفلم أوان نقص استراحبو سبب سلطان روسيان يوكرينن مروخات كوينات نملو واتس معميعهم قنبت شمونتك اللي تشحن 17 أمة مرت جميرهم بسقطي تركن أمريكان أب إسطنبول استراحبو وكلت كلتين هاجرات بقدماي معالت زررب بوتر يستمل منبارو تقليصهم فرقي لأخات يوكرين هاجروم أب تحت متقعتي كم زلان من ملخات وتادراو كدان تخدينهم كم زنبرون توم تدرادرتي بزي مجبات إيد زتوم كم زجمرو صبصاب بي بي سي أملاخيتهم مجمار تزررب منستر قدات وصايت تركي هاكان فيدان كلتا أماراتستات مالتون سلام ويزل عالم موتن طفئاتن طرح كم زلوم أتنكيهم أبتي نخلتا ساعات زغط لمدرغ روسيا حدشن زي قبلن كونه تقميط الله كبل حدا بعل سلطان يوكرين قليصهم زيد ما يوكرين كاب جزاتا سراويتا كتسحب مقداد حويسو توكسي دوم مبال نمبصح قدما كونت مخانو املاقيتهم كلتين هاجرات ابتي وسان مقراص توكسي اب سم معكبص حقوان تزيكالا نفس وكفن حدا شح مرخات كينات كفتحه تسمع معن زين حدا شح سدرابيتات يوكريناويان صبوق زينا تباهيللهم اتي زغصل سغمتي اب مونغو مرحت كلتين هاجرات قطتاو زررب كون كم زغبا وسيخم حبيرهم اب يوكريناويانن مشارختومن اوروباويانن جن اتا نابت زررب زمصت روسيا ني دبلوماسي كم غيزين معداغ اغراو صاطي تقسو دو نمبالن اجدا نمقلالن تتقملولا زبل سكفتاتات الله ويانت بوزنه نبي بي سي توكيسو كم زصبصباو كبرات تملكتنا نزعل الزحرنا يوم حصرت زيناتات زيوم نيرم حزينا بمسارحتها تخلف ملسكم سلام
حصرتي زيناتات نزعلت نزقربلنا فتقبرو مسجينة بزرزرنا بنريم تبصوات زعلت كنسجر سراحتي قدوس ياريد تصنيعو اب ربحه حزبن عدن كوعل كم زلو حلافي بيرو ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር አጽብሃ ገብረእግዚአብሔር ሓቢሮም ኣብ ከተማ አክሱም መድረክ ዘኽረ ቅዱስ ያሬድን ለሳነ ግእዝን ወነ ተሳሊጠሎ መሳርሕትና ኃይለ ሥላሴ ገብረ ሚካኤል ተኸታቲሎ ተስፋይ ታደሰ ከምስዕብ ቀርቦይ أبيت زمان سنة صحفن زمان تشاجرت سرحت زبركته أبو قدوس مزمرون زمان قدوس يارد كاب سنة صحفن زمان حليفو أب السنة فترة محوراون ون أبي سرحتي أبركيتو حليفيم نظام زمان تشاجرت سرحتي قدوس يارد نابربحان موعال علموم ببعمتو زكايد زخرة سرحتي قدوس يارد لمون نشار شاوان أبا كتم أكسوم تخايدوم أزي بمتحوار ينفرس أكسوم رئيس أدبارات وقدامات أكسوم تيون قدوس فريميناتوس كاساتي برانن بحلن توريزمن كتم أكسومن استدالو وعلم سرحتي قدوس يارد أصنعخا نقصالي عبيد توريزم نمتكام سنة صحف لسانة جئز نابا كلو كبازحن كعبن مسرح كم زخونة تقليسيم حلافي بيرو بحلن توريزمن تقراي دكتور أصبها قبرأግዚአብሔር قدم حزي زي تتقمنا لهم سرحتي قدوس يارد قوانقا جئزن بزبالسا أصنعنام أبنسات حزبن عدن كنت كملهم نابا قطابة بروحا كنقيرون كم تقارو مس كبرتاتنا تعارقنا لعلنا تقراي كنملس يقبايلهم كافتو عالم زيلو بحتاوي هافتي تقارو ناي قدوس يارد استمهرو ناي فلسفنا ناي مهزو ناي فترة وصيتات يومنا زياتهم الميخا محور سولة تتكامو خون لعلو خلقن من اسي ولدو من النتو فليتو أوزي قطعو محورا وركو علماوي التمامتو أوزي التمسرة نخخونن بعلنا خوينا نخنكتل عوي مسرت زنصف سراحيو لسرحلوت عودة مصنعتون نزين مدقافي تدالي مالت أبتو على مزاتي صحف كاب زغرو ممرت عمل السن نقاشن ممر فسا هايلون بوغنم أتو على كبرتاتن سرحتن تنتاوين تقارو ناتشارارفة بخالوت كاب زورر بزقبا أسنعخا سني دخن أبروحا موعال نصباح زي بهاليلوم سلطان خصم تخويني ودي القلب بزح زي محلافتم تاخويني زي تسعي الكام مو ناو توريزم روحا خميلي يزو عزل قن توريزم روحا دم خنري أزل لنا مسكالوت تحاوابير كاسل السرح أفتخالي مفلات ونكن سرح نقل لنا أبراو حانمو عال مالته تي مس أخصم ذا سرع زنور حيالات عالم تنسائن تكايد نتلهو نمنتاين احنا زي تسعنا زبل حتى ونيد لنا مالتين خمزين طوون تلب دحريقو بتوريزمون تربحت نخوون زبل حسابي زل قدوس ياريد توفيتن أكايدان نعنا زورسو ورسال كمزي نزي توريزم طرحه ايكونن نحبرتسب طغلالا عبي استواصو زلو عبي هافت زلو مخنياتو اندحرات حاليو اندحرات اقيو نهاجر كونه يلو غندما نقدس بيتكرسيان عبي استواصون ابركوتن الله قدوس ياريد ازيك خوندما بحدنت مسرحن نحاد علامات اطوموالن وساني كم زخونه اتوم مهران يحبروم تግራይ እንሃለዋ ዝደኸየት እንሃለዋ ከም ዘይብላ ዝኮነት እንሃለዋ ከም ዘይብላ ኮይና ጽግዕተኛን ኩሉ ግዜ በበዓመቱ ተጠቃይትን በበዓመቱ ናይ መከራን ዋጽዒትን ተሸካሚ ዝኮነ ትግራይ ያዘላሞ ካብኮም ዚ ዓይነት መንፈስ ክንገላግላ እንተ ኮይና ኩሉ በሓደ ተዳማሚጽና ናፍታ ጥንታዊ ትግራይ ልዕሊ ሃገራ ዝኮነ ትግራይን ምብጻሕ ንኽእልና ዝብል ከም ውልቀይ ተሓሳስባለኒ ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ከባቢያውነት ሓድነት ህዝቢ ዝዘረግ ብምዃኑ ኩሉ ክቃለሶ ከም ዝግባእ ኣብ ከተማ መኾኒ ዝተሳተፉ ሰልፈኛታት ገሊጾም ኣብ ከተማ መኾኒ ነበርቲ ታ ከተማ ወረዳ ራያ ዓዘቦን ከተማ ማጨውን ሰልማዊ ሰልፊ ሰሊጦም ኣለው ኣስናቀ መሐመድ ተኸታቲሉ ተስፋይ ታደሰ ከም ስዑ ቀርቦይ ነበርቲ ከተማታት መኾንን ማጨውን ከምኡውን ነበርቲ ወረዳ ራያ ዓዘቦን ሰላማዊ ሰልፍ አካይዶም ህዝቢ ትግራይ አመዋዕሉ መስዋዕትና ከፈለ ዝመፀን ዘሎን ምዃኑን ሕዚ ግና ነቲ ጸገም ደው ዘብል መርሕነት የድልይሎም ተሳተፍቲ ህዝባዊ ሰልፊ ብተወሳኺ ንህዝቢ ካብ ዝኸፋፍሉ አጀንዳታት ብምቆጣብ ሓድነት ኣብ ዘጠናኸሩ ስራሕቲ ብምውፋር ልምዓት ምርግጋጽ ናይ ኩሉ ግዜ አጀንዳ ክኸውን ይግባእ ይብሉ ብሙሉ ህዝቢ ትግራይ ሓደ ዓይነቱ ኣሕዋትና ደቂ ኣንስቲ ቤትና ብሓደ ተቃልስናና ብሓደ ኩሉ ዕድመ ልክዕና ሳልሰይ ዙር ራብዒ ዙር ወፅዕና ነው ሕዚ ግን بكلنا هذا عينة هنا بملؤ ترى حريات هنا سلام دلي كل صار دسلام كزمر دسلام كفكر دسلام تأكو كذتيك النجار نوه يا أخلنا صار إحنا نلعب دكنا نواضح
دقنا نامر سلامنا ندلي بتلي راي عزو سلام يلدلي دواور عزولنا سلام يلدلي سلامنا احنا ندلي طرنت عين دلي ማንኛውም عددنا ሰብ ተጋሩ سلام يدلي سلامنا هنا رايتاي أموالو زخفل مسواتي عرس محدرون من رجاز كم استقال سزجلسو كنتبا كتما مخني يتمثل شبر زكايد زلو سلفتات كم تحلف بسرعة حجنا كم محادر كم زخون يزاروم هزمنا بسرعة حجن زم محادر مبر بزخون مثلنا حيل زمرح أي خوني هزمنا دلاي وحس سلاميو جزاء محدار تجراي أصلا حقافين بزخون سرعة انت مرح مسو خويننا كنسرح مقلاص نفوتو أما حداري زوادو تجراي أي تهفتو كروس ديمقراسي سلام لمعات النزدل لنواري قلت في ملاش بمهاب كاب دخنت من نقاف كم مرحنت متحقات كم زد اللي ورهم دتوانا صلعنا دخونه دخنت ايدي ادخابنا كنقعازنا هنا رايا عد ويانيو رايا عد سبري اوشت عد هالي او دقه انا تقروايه انا رايه تايه تبل حزب خاصوعكالو حاجزو اب هفتنا تنصفنا دنا هنا حزبينا قال طفنا كاب دخنت نوصل قبنا حزبينا بسبي دخون زي سلازي اجر خامقتات اي قبعي كله تجراوي تخبر تجراي مبر خفافالاي زخونه بوليتيكا كبقع يقبا كله اي تهفتو كيروس حبيروم كم هزبي نابزوم كل مدى ودكاتات كنأتو زخالنا عند هلاونا زخون كبرتات بمشر شاروم يميلهم مسا تلفزيون تجرايت انحيت زقبرو مهورات وحسنا هلوات تجارو زخون كبرتات بمعقارب ناب نبور راب مملاس امارات زي بالعمام كون كم زقبا اتم مهورات وسخو مغنزيبهم فساتين قبرا بزقي كم سعب كغروي كبرتات ወይ ጸጋታት ሓደ ህዝቢ ሙዕሪ ፖለቲካዊ ባህሊ ክዕንብበ ምግባር ወሳኒ እጃም ኣለዎም ክብሉ ምስ ቴሌቪዥን ትግራይ ጻንሒት ዝነበሮም ምሁራት አረዲኦም ይኹን እምበር ህዝብ ትግራይ ምድመማጽን ይህን ሜኒልካ ጸገማትካ ምፍታሕን ሓዊሱም ካልኦት ከም ህዝቢ ከቐጽሉና ዝኽእሉ ክብርታትና ይሽርሸሩ በምህላዎም ባህሊ ፖለቲካናን ኩለ መዳይ ምንቅስቃስናን ኣብ ሓደጋ ክወድቁ ከም ዝኽኣሉ ገሊጾም ማሕበራዊ እሴት ስለተወቅዐ እቲ ሃይማኖታዊ እሴትና ስለተወቅዐ ፖለቲካዊ እሴትና تبعلاو السيتنا سلتوقع عبسنا مقبارنا بتعامي عبي زغون بالشونة سلازمزة رجسنا تيلن نحب تعم داس خاص بقى تفلل لنا مرأيت جميرها بقى خط فيها مالتي كان وركز انتايو انتاي يمساسلنا انتاي يتأساسرنا زول نجر كنرئت جميرنا طرعنا هلونا نتقمت زغل كم تجراي كابز تحلالخ كايدانس أجماعتن وصينا تصفى مسعينا تطح كون انتقينهم نبتم عنده اللونا سخون كبرتاتنا تمليسنا حبراو أجنداتنا كنقدم يجبا كبلون اتم هورات معيدهم ملسات زول نجرس حز أنا بتعمير لنا زولو خم تجرايسي سايا خن ملس خن خلنا مخاطم بزح نجرات كم استوى شونا أو بزح مدرخات رينا يومنا ساز تمارسنا أمن تاينا تجاجينا إذا ندحري تخيدنا كات مجمرات مسارتنا حيزنا كم مسارتنا خلنا العزل لنا هذا حبر أجندة كله زعسل أكيدا مقتال يدلنا حقافنا الساعة في سرعة مهنات أوزيوم نقولاتنا زمتشوية أوزيومنا خنا عسل زلنا ودبات بوليتيكاون مفتح كلهم ጸገማትና ኣብ ውሽጥና ምዃና ኣሚኖም ኣብ ሓሳብ መሰረት ዝገበረ ምርድዳ እንዘተን ከካይዱን ኣብ ሓበራዊ ሽኻልን ረብሓ መላእ ህዝብን ሓደ ኮይኖም ብምቅርራብ ክሰርሑ ይግባእ ዝበሉ እቶም ምሁራት ልዕሊ ኩሉ መርአዮም ድማ ህዝቢ ዘለሉ ኩነታት ክኸውን ተላብዮም እቶም ፖለቲካል ፓርቲያቱ ንኣና ዝመስሉ ክፍጠሩ ክእለሎም ባህልና ሃይማኖትና ገለና ዝርዱን ዝፈልጡን ዘኽሩን ኮን ክእለሎም ክንደማመጽ ክንኸደለና ይህን ክንባሃል ክንኸደለና كل جزء تزاتخا أم كباري مسارات كجبر زلوا. أنت إليت نولو نايو على وشتي حتى تخزول اللوز فلت أنا جر اللهو كم زيادة حشنا خمسة نايو حزبي أوريدو ناي محاورة سب ناي مقبار تقولوا جن دكما تاتينا. سلسلة بينا أيوز حشي إلى خموجت أنا زي حشنا إلى خموجت نعم أدري أي كرفان. نزحلفو أشحت زمانات كم هزبي بحبرت أبزك نبتصح زجبروس أجاتاتنا نبي نبركم اللسو وشتنا النريالو نعنا زمسل مسرح متتتاو كم زدلن بكأندو دما أبي سرعة تمرتي متعرراي مقبار أجد داسم وخانوون اتوم مهورات يحبروم سرعة تمرتنا كاف جنا كاف كيندر جارتن جميرو ساين فرستزلو مسناتنا كونتكست في تيجبر أنا يونيفرسيتي كاريكولم تبغى تاخذ كاريكولم تروح لها ناتنا بحالي ناتنا كورتات مسارات غير استاذ حافة كاريكولم يخونن تبوليتيكا نون خمو
ስለዚህ ንኣና ዝመስል ኢንስቲትዩሽናት ወይ ከዓ ትካላት ክንጣይሽ ክንኽእለና ናፍትናትና መንነት ናፍትናትና ታሪክ ክንምለስ ክንኽእለና ተዘይኮይኑ ተጸገማት እንደተጋደደ እምበር ሰባት ብዝተቃየሩ ወይ ፖለቲከኛታት ብዝተቃየሩ ዝፍታሕ ጸገም ክኾነ ይኽእልን بمتحوار محبر لمعات تجراين بيرو تمرت تجراين ناستات حدميت شحت مهارو كرمتاو وفر حاجز تمرتي كم زوها بتجليسهم محبر لمعات تجراين بيرو تمرتن أب ذهبوا حبروا مجلسي أبتو فري كساتفوت تبيت زجبر لهم ولنتاويان كسبع سرت حمشت سنة كمزجبوا دمات سوي عملوا هفتم جبر هانس توسق لهم شامنين عسرت خلتن كفل تمهارو زحشة دلونت كلهم بحفشات صريت تمرتن مرقاقات زعلمه كرمتا وفري تمرتي كم سالت فصام دايركتور محبر لمعة تجراي أي تتسفاي قبر اكزابير قاليصوم عملنا حسن زوهاب كل التور حمولة زوهاب يقاون شفان زقورا كتماتات تجرايو كم تزول كوانا على مقعا نيتشفنا تمرتن مشفانن لعلو كل قاعة صريت تمرتي بفلاي شامنين عسرت خلتن تفتن تزغون تمهارو زحشة دلونت نكل يوم أنت علموا زوها تمرتيو حزنا يبذل لنا مجلس تلمي ناخذ حد 100 شح زغون تمهارو افتخر متوفر نحق فينا زبل تارجت زغرايو نزيهم زقبا تمرتن مهاكعا كاب 3 شح نلعل زخونو ولنتاويان كوفر يوم لنا تثبيت نقبر أبتي بمتحبار محبر لمعة تجراين بيرو تمرتن زسالت كرمتا وفر تمرتي دياسبورا حويسو نبرات ممهرانن كالوتن كساتفو تزويت كبر دمايلوم أي تتسفاي نسرح زيز السالطو زتقبرو ولنتاويان عدلاي سلازخونه سو حدا نوبح غزي ام ممهار زنورو بطروتا كمدونيا سرح زي لو سينير سيتيزنس ابز بصفيح كساتفو تزويت نقبر اب يونيفرسيتي لو ممهرانم اب يونيفرسيتي لو صبوق وصيت زلوم ممهار ترجم زلو سرح صرح زخلو تمهاروني حوس ام ممهار سرح الصرحو دياسبورا تغارو ابز خرم تاوفرزي كعسلون مصيام تمكرو ككافلو مصيام تمرت سرعه تግራይ كحجزو ناوت حزم كمصو مصحفت حزم كمصو لعل كلن قدم كلن كعام ابزي باكل مصيام مينتر كغبرو كوتش كغبرو كمهرو انتصبيت نغبرو نعوت النث توفري دقاف استفالي كفالات محبرسب كم زطلب دما حلاف بيرو تمرت تግራይ دكتور كيروس كوعش تصوعهم ولدون دقوم تناي كل تورحي تهلوناي سرح خيسسعو تتمحيرهم سلازخونه بزلاقي زلوطو سلازي اب غزا زهلي ناي سرح صعنتو ناي كالوت غداياتن نزي اقدميا هيبوم تمتمحرو ابزن كرمتو نخمحرو نخحجزو ناي ولدي ناي ملأ محبرسب دقاف زدلي سراحيو تم ولنتاويان ون كمهرو خلو وصعتات اللو بزح وصع اللو سلازوزي ون كغبر زغبو دقاف ون سب حفتي يخونو دياسبورا حزبنا كل ما باب زعامو استواصو زغبرلي سلازي ناي خلتو رحناي ولنتاويان سرحتي بزي كان كلنا تساتفو زي ساقع سلازخونه كلنا جامنا كنواصع يت حاد صاوعتنا زخون ابتي وفري زساتفو ولنتاويان كساب بسنه 15 كمزغب دما صاوعت قريبو تكال جبار سنة سنة إثيوبيا حدا نتو 5 مليون برزواجو مجباو حجز نجودات أكل نستيو نبرتي كتما حوزين كم ذهب تجليسهم نتصاب جبر مسكال كيروس قويتهم لجوس تكال جوار سناي سن إثيوبيا بكتما حوزين زركبا لعلي كلتميتن 30 قدات أكال دكانسيو مقباو حجز جيران تتكمتي تعدل زخنا وقنات سجير لنزلو دقف بمسجان أبا تقم زلو قدات أكال دك سبعتيون كالوت سكالات كحجزوهم هيتوعن دعمي أتحوكي سادسيلني نا كم كيركم تقصلو تسفى يكبر إذا قارلنا دقف بطعمي وسني ولي تحقاسي كوري حوالي ناولكو يمسجن خما يلي تهاو قاعتي لي درسمون خما يلي خدرسم نامسجنكم مسجنا يعرب حدانت وحمش مليون برز واقو مقاو حجز نقودات أكال نبرتي كتما حوزين دقف كمز تقبر زقلتهم أبا تكال قبار سناي سن إثيوبيا التحباباري محبراوي لمعات أي تمرسا نقاش قودات أكال كابا تتباينت نخناقفو تكالهم مدب حيزي سرع كمزلو يزاربو تقود أكال بعلو الوعلو سريحو أتاو رخيوسي حجاز مسا أي مسا إنجو مسا أي مسا كالا أكل نايدق أكل حجزو أي حجزو هيوتو بعلو الوعلو خيلو قصلو الكونتات يدل مالتي زين من قارد ما أو قصالي
ያው ንገብሮ መንቀሳቀስ ክህል እዩ ማለት እዩ ሓደ ዓብይ ጽንዓት ንገብርና ምሳኻትኩም በሓደ ኮይና ማለት እዩ እቲ ጽንዓት ሒዙልና ዝመጽእ ናይ ቶም ጸገማት ናይቲ ጽንዓት ውጽኢት ዝኾኑ ኣብኡ መሰረት ገይርና ድማ ዘለቕቲ ፕሮግራማት ክንቀርጽ ኢና ማለት እዩ እቲ ትካል ንጉዳኣት ኣካል ነበርቲ ከተማ ሓውዜን ዝገብረሎም ዘሎ ደገፍ ዝናኣድዩ ዝበሉ ከንቲባ ከተማ ሓውዜን ኣይታርኣያ ሃይለማርያም ንህልው ጸገም ኣብ ግምት ብምእታው ከምዚኦም ዓይነት ደገፋት ተጠናኺሮም ክቕጽሉ ይጽውዑ ተፈጥሮ ኣካል ጉድና ንደቂ ኣንስትዮ ኢልና ፍልይ ኢሉ ስለዝተባሃለ ስለዝተደገፈ እምበር ዋላ ኣብቶም ደቂ ተባዕትዮ ናይ ተፈጥሮ ኣካል ጉድኣት ዝኾነና እውን እንተኾነ ኣብ ሰፊሕ ሽግር ዘለዉ ኣባልቲ ማሕበር ዝኾነ ኣለውና ኣብቲ ከተማ ከምዚ ዝበለ ድጋፍ ግን ንዞም ከምዚ ዝበሉ ወገናት እውን ተወሳኺ ተኻሊእ ኣካል ናይ ሰን ኢትዮጵያ ሒዞሞ መፅኦም ዘለዉ ናዮም ኣስር ተኸቲሉ መፅኡ እውን ንከምዚኦም ዝበሉ ኣብ ሽግር ዘለዉ ኣካላት እውን ትደገፍ ክድግፍ ዝኽእል ኣካል ክስዕብ ኣስር ናይ ሰን ኢትዮጵያ ክስዕብ ግን እግረ መንገዲ ጻውዒተ ይቀርብ ጉዳኣት ኣካል ካብ ተጸባይነት ንኽወጹ ገንዘባውን ስነ ልቦናውን ደገፋት ከም ዘድልዮምን ባዕሎም ጉዳኣት ኣካል እውን ኣፍረይቲ ንምዃን ድልዋት ክኾኑ ከም ዝግብኦም ዝማዕዱ ድማ ኣብ ቢሮ ማሕበራዊ ጉዳይን እግሪ ምትካልን ኣተሓባባሪ ጉዳኣት ኣካል ኣይተኣደራጀው ሽሻ እዮም እዚ ዝግበረልና ዝኒየ ሓገዝ ብጣዕሚ ጽቡቕ እዩ መልዓሊ መንጠሪ መጀመሪ ክኾነና ይኽእል እዩ ቤዚክ ኒድ እዩ እዚዩ ሰረታዊ ዝኾነ ናይ ገዛ እታወት ምግቢ እዩ ንሱ በሊዕና ግን ናብ ስራሕ ሰን ተጠቒምና ናብ ስራሕ ክንዋፈር ክንክእል ኣለና ትካል ገባር ሰናይ ሰን ኢትዮጵያ ጉዳኣት ኣካል ንምድጋፍ ቅድሚ 12 ዓመታት ኣብ ከተማ መቐለ ዝተጣየሸ ትካል ምዃኑ ተሓቢሩ ብጆኖሳይዳዊ ኩናት ዝዓነዋ ልዕሊ 650 ማእከላት መሰልጠኒ ሓረስቶት ዳግም ሃኒጽካ ናብ ስራሕ ንምእታው ይስራሕ ኣሎ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዛጊድ ካብ ዝዓነዋ 674 ማእከላት መሰልጠኒ ሓረስቶት እተን 51 ማእከሎት ብልዕሊ 50 ሚልዮን ብር በጀት ኣብዚ ዓመት ህንጻተን ከም ዝዛዘሙ እውን ተሓቢሩ ሸዊት ሙላለም ተወሳኺ ኣለዋ ንሓረስታይ ትግራይ ሙያዊ ስልጠና ሓበሬታን ምኽርን ሰሪሕኻ ምርኣየን ዝጠቕማ ዝነበራን ከም ቀዋሚ ኤግዚቢሽን ዘገልግላ ዝነበራን 674 ማእከላት መሰልጠኒ ሓረስቶት ብሰንካ ኣብ ትግራይ ዝተኻየደ ጆኖሳይዳዊ ኩናት ኩለ መድያዊ ዕንወት ከም ዝበፅሐን ኣብ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ላዕለዋይ በዓል ሙያ ማእከላት መሰልጠኒ ሓረስቶት ኣይተ ተኽላይ ኣብርሃ ይገልጹ 674 ማእከላት መሰልጠኒ ሓረስቶት ናብ 1.2 ሚልዮን መራሒ ስድራ ሓረስቶት ግልጋሎት ኤክስቴንሽን ሕርሻ እንዳረኸበ ይጸንሑ ቅድሚ ኩናት ማለት እዩ ያው ኣብ ትግራይ ብዘጋጠመ ጽንተታዊ ኩናት ምኽንያት እተን ማእከላት መሰልጠኒ ሓረስቶት ከምተን ካልኦት ትካላት ናይ መንግስቲ ኣብ ንብረተን ኣብ ሃፍተን ከምኡውን ኣብ ህንፀን ሰፊሕ ናይ ዕንወት ኩነታት ኣጋጢሞን እዩ ብድምር ክረአ ከሎ ልዕሊ 85 ሚእታዊ ዝኣክል ናይ ዓንቶ ዝቐመጥኩ ኣጠቓላሊ ናይ ህንፀን ይኹን ናይ ንብረተን ይኹን ናይ ሰፈረን ሙሉእ ዕንወት ኣጋጢሞ እዩ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ነዘን ማእከላት መሊስካ ንምህናፅን ናብ ስራሕ ንምእታውን ምዝምልከቶም ኣካላት ኣብ ምስራሕ ከም ዝርከብ ኣይተ ተኽላይ የረድኡ ደረጃ ብደረጃ ንምምሕያሽ ናብ ዝነበሮ ብርኪ ንምምላስ ግን ኣብዚ መዳርታ ኣካላት ኣለዉ ሓደ ናይተን ማእከል መሰልጠኒ ሓረስቶት ዝለዓለ እጃም ዝወስድ መንግስቲ እዩ ተኻልኣይ ናይተን ማእከል መሰልጠኒ ሓረስቶት ዳግም ህንፃት ዝለዓለ እጃም ዝወስድ መበል ካልኣይ ህዝቢ እዩ ተሳልሳይ ፕሮጀክታትን ፕሮግራማትን እዮም ትራብዓይ ያው ምርምራትን ዩኒቨርሲቲታትን እዮም ለዚ ምስ ዘመርባዓተ ትካላት እዚኣቶም ናተቐናጀና ቶም ምርምር ብቴክኒክ መዳዮ ብከምዚ መንገዲ ዝዓብያሉ ዝጣየሻሉ ዝመሓሻሉ መንገዲ ቶም ፕሮጀክታትን ከም መንግስትን ያው ብፋይናንስ ዝድገፍሉ መንገዲ ዝተፈላለዩ ፕሮጀክት ፕሮፖዛላት ንምትእላሽ ፈቲና ኢና ኣብ ዝተወሰነ ማእከላት መሰልጠኒ ሓረስቶት ናብ ዝነበርኦ ብርኪ ንምምላስ ፈቲና ኣለና ማለት እዩ ኣብዚ ዓመት ካብ ፌደራል መንግስቲ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሓረስቶትን ካልኦት መዳርግቲ ኣካላትን ብዝተረኸበ ልዕሊ 50 ሚልዮን ብር 51 ማእከላት መሰልጠኒ መሊስካ ንምህናፅን ውሽጣዊ ናውተን ንምምላእን እናተሰርሐ ከም ዝርከብ ይሕብሩ ሎሚ ዓመት ያው ተናኣሰ 51 ማእከላት መሰልጠኒ ሓረስቶት ሒዝና ዘለና ካብ 50 ንላዕሊ 50 ሚልዮን ዝኣክል ካብ ዝተፈላለዩ ፕሮጀክታት ካብ መንግስቲ ይኹን ካብ ህዝቢ ይኹን ካብ ዝተፈላለዩ መንገድታት ንህንፃ ጥራሕ ኣይኮነን ንተወሳኺ ናውትታት እውን ካልእ እውን ኣሎ ኣብዚ ዓመት ያው ኣብ ከይዲ ስራሕ እየን ዝርከባ ማለት እዩ ሕቲ ህንፀት ያው ኦልሬዲ ዴድላይን ኣለዎ ናይ ባዕሉ እስካብ ሰነ 30 እዩ ተታሒዙ ዘሎ
تسرح ونكر أخلون بتتسحزون لأنفت المفصام أو صبغ بركي زركا مالتي قلت اللي قبروا الليو تكنيك كوميتي زبحنا كلون له ناخذنا تتسحزون له قلت اللي قبر الليو كلن زعنوا مأخلات مسلطني نبذو زنبرا سرع قلقالو تمليسن حرستاي تربحن مقبار ناي كل ربرب كام زادلي لعلوي بعلميا مأخلات مسلطن حرستوت أيت تخلى برها قاليتهم صخبركم تملكتنا زيناتنا حزونا قد اليوم كابزي بمقصال زيناتات بيزنس زعلتنا نابهم كنبصح دحري زحصر مستغاغري تملسنا كنراخبينا كساب شعقن سناي صانحيت أب كتما وقروس تانيت فابريكا أمنا برد السماياتا لعلي 7 بليون برز قمت عنوات كم زبطحو اتي فابريكا فليتوم إذا فابريكا مليسو نخحاو دما مثل معات بانكي إثيوبيا زر بيقبر كم زلون زملكتو معكالات دما دقف كقبرو لو تسويعو هافتاي بهاره توسخلو فابريكا أمنا برد سماياتا أب كلتشحن شمونتن أمتا مرات بشمونتا 100 مليون برمبقس كابيتال سرح جميريو لعليش دشميت سرحتنياتات أوشتو حاقفو خمزنا برد زقلتو حلافز قنان تكنيكن فابريكا أمنا برد سماياتا آيتا منقسا أف قبره هيوت زمناو تكنولوجي بمونان قرانايت يفر خمزنا برد يزاربو سماياتا أمنا برد فابريكا ياو بوانانت زتقومو تكنولوجي ناي طالياني تني عدي ناي فقراينا هفتي نابرا بحانمو على أو تزتقمو قبات أو جرانايتي ويكعب تقرنيا زي من عرنو له مالتي ناستات شديش تورحي توم إكسبرتس أبزت أنيحهم تفلتت جرانايت نايم مرات فلتت كافتم تخكلنيا عالم سبوا الناس بهالت علينا يعني قسيمو واتساب هذه فيزيبيليتي ستدينا ودينا زلنا يا ونبحويت بقلطف نمملاس حزي وسينا يزلنا كافت زنبرة بعصفيه نخونينا لعل زلنا بجنسايد أو كنا تجري لعلي 7 بليون برز قمت هافتي عنوات بس حوي زبالو أكاد سرح أيقان قدن إندسترين أي تجيتات شوبرها إذا فابريكا مليسونو حود ما مثل معات بانكي إثيوبيا زر ربي قبر كم زلون جزاهم محدار تجري دقف قبر كم زلون دما يقلصو لعلي 7 بليون لأكل هافتي أطريز نبرة تكالي إذا خلوا هافتي دما حيزنا عليه أورنت بارع تلوزنت تكالزي أسرح نيرو صراحة تنيانا جس كأتو تلوس وقتي لهم يماتيهم نعرف جيرامو اللي خلت سوون ذاك عبقرنا أفريقيا نقدم نتنمج مرة زي ذاتي ماشيني بلانت زي هذه أبي بركب لهم تلكاني مستوى بنك ودينا لنا صبو تنحنا نوصو مواج أم بستم إنبسرات ون أبقى ساعتين خوينو زنا جرزي على لحظ أرجوان تسهبنا لفتنا نورنا يا نور خناتنا خلنا من الاست ما ندللنا خنا كل المنجس حزك حجزنا خيل له لمن تبقى نتو إنفستمنت خونس خيل بوتا استخاخيلو أفتو تمرات نزلوا بوتانا زما خلا even undertaking وسيلة سريحنا كنار مخانا أي خجل فابريكا من ورا سماعتها سرحنا خجمر مثل معات بانك استجمر لقاح أم متشاو كتتلن دقفن كم زقبار دما أو كوميشن إنفستمنت دايركتور جمجامن كتتلن دقفن أي تدست عجبر جيرجس يبرهو تنال معات بانك خنتات نوع الزخنة هيدت خيرهم يوم كن كيد دما تطوي دي زلو سوزي تايخ نقبر نخيل كم كوميشن دفول تهالينا دفينا مالتي كاو بتلفه جن كالي استراتيجي ناو علوم زحنصصو استراتيجي له تون كحلف زدلي كله تግራይ تي بعل هفتو نوشتو اب تግራይ كمي مفتحنا نصن خيلنا نبعلنا مفتحنا نصلو نريو خنتاتنا خنمچاچ زغبنا مو سلازي تي جميرو موزلو ويتي حساب مصيو موزلو استراتيجي نابنا حدش ناو علوم زخونه بروجكت كخفتو حساب سلازلو او بفول يدقفنا تي عوت زخونلو حصرومنا حد ችግራት ኣብ ነፃ ቀረጽ ኮን ኺድዩ ኣብ ፋይናንስ ውን ሓድሽ ባንክታት ብምድጋፍ ቀልጢፎም ናብ ስራሕ ዝኣትውሉ ኩነታት እንመቻቸሉ ዕድል ከልዩ ማለት እዩ عنوات بصحمن ኣብ ከይዲ ህንጻ ዝርከቡ ፋብሪካታት ሰራሕተኛታት ኮሚሽን ኢንቨስትመንት ዑደት ኣሳሊጦም እዮም ደደቢት ማይክሮ ፋይናንስ ሕብረተሰብ በቀሊሉ አገልግሎት ፋይናንስ ዘረክበሉ ጎፍ ንጎፍ ዝተባለ ሓድሽ ተንቀሳቃሲ ጨንፈረ ከፊታ አገልግሎት ማብ ከም ዝጀመረ ተፍሊጣ ዮሐና ወላይ ተወሰኸለዋ
ደደቢት ማይክሮ ፋይናንስ ሕብረተሰብ بقليلو ግልጋሎት ክረክብ ዘኽእል ሓድሽ ጎፍ ንጎፍ ዝተባሃለ ተንቀሳቃሲ ቅርንጫፍ ከም ዝኸፈተ ኣፍሊጦም በቲ ሓድሽ ቅርንጫፍ ጎፍ ንጎፍ ክግልገላ ዝረኸብናየን ወገናት ደደቢት ጀመረቱ ተንቀሳቃሲ ቅርንጫፍ بقليلو ግልጋሎት ክትረክብ ዘኽእል ዘመን ዝጠልቦ ቴክኖሎጂ ከም ዝኾነ ይገልጻ ኣብ ገዛይ መጽያን ልሕተቀበለን ኮይናስ ሓደ ግዜ ኸይደኡ ንኽኸይድ ግዜ ካልኣይ እውን ወጪ زوجة وجهك اللي إمكان قديتها بتاكسي إذا خد بتاكسي إذا ملص وزي حدا قني سني أخو خلاك أبصر حيخ عدم بيني يمتيو أنا تريت زجورن بتوم وزي زلوا صرح زجورون تخكل سلا زي حدث سلا زي متس عبي نجار يعني زحقو سي بقى يبالي يزي خلاك عت جنزة كتكوفلو تدلمو مستحزز اللي نايت خناتات ناي صراحة مسعان قلا بقى تنوح يا معلتي إذا أجن أفتح معلتا متع وصل الكاس لازم خنات ريدي تخوني خا قديت أخذ متسني الكات جنزة استدلوا يا خا معلتاوي لتصرحه بقى معلتاوي يوم نوصل لنا تونا دقنته لحد القرشي يلا كونكشن تو هاي اللي ملس قرشي يبلنا بقى اللي تصرحتني على قلاقي لون خاودخه لا انا لا كاريسكي لتدرجت لا صبو يتعدل خام دي اتتغير اي تحوت تخيل مستو اغاطي منا نور خناتات كام دي اتتغير صبقت يا አካይድ ስራሕ ተንቀሳቃስ ጎፍ ንጎፍ አይተ ተስፋይ ገብረ አበዝጊ እዛ ተንቀሳቃሲት ቅርንጫፍ ሕብረተሰብ ብዘይ ምንም ዓይነት ምትእጉጋል በቀሊሉ ኩሉ ዓይነት ግልጋሎት ክረክብ ተኽእል ምህዞ ያህብል ይገልጽ ኣብ ዝረኸብካዮ ወይ ድማ መንግስታዊ ኮና ይኽላየን ዘይ መንግስታዊ ትካላት ኮና ይኽላየን ነጋዶ ኮን ይኽእል እዮም ካልኦት ሕብረተሰብ ናፍቲ ስራሕ ቦታኦም ወይ ድማ ንግዲ ቦታኦም ወይ ድማ ቤት ጽሕፈታት እናኸድኻ ተቐርሺ ምቕባል መሃብ حاولا كوني خليو ترانسفير كوني خليو غاربا نفط سرح مدب نفط سرح بوتا ناخدها ግልጋሎት መሃል ማለት እዩ ኣብ ዋና ቤት ጽሕፈት ደደቢት ማይክሮ ፋይናንስ ኣተሓባሪ ግልጋሎት ዓሚል ኣይተብርሃሊ ሓጎስ በወገኖም እቲ ሓድሽ ቅርንጫፍ ልክዕ ከምተን ካልኦት ቅርንጫፋት ኩሉ ዘማልአ ከም ዝኾነን ኣብ ቀጻሊ ድማ ኣብ ካልኦት ዞባታት እቲ ግልጋሎት ከም ዝጅምርን ገሊጾም ኣብ ትግራይ ሕይ ዘለዋና መኻይን ሰለስተ መኻይን ኣለዋና ዘን ዓበይቲ ባሳት ከም ፕላን ሒዝና ዘለና ኣብዘን እብዒ ዝበላ ዞባታት ሓንቲ ክንሰድድና ለምሳሌ መቐለ ዞባ ዛዝረኹ ማይ ጌርና ዘለና ቀጻሊ ኣብ ትካል ዝወሰኖ ክልተ ኤርያ ዘን መኪና እዚአን ክንሰድድና ማለት እዩ ናብ 7 ሰራሕተኛ ስወርዲ ሓዊስካ ቶም ስሩዕ ኣብቲ ቢሮ ትረኽብዮም ግልጋሎት ካብ ክለርክ ኣካውንታንት ገለ ዝበሃሉ ማናጀርነት ሒዙ እዚኦም ኩሉ ካፍቲ ፊክስድ ዝኾነ ተኣኽትልዮ ሓደ ቢሮ ዘሎ ቢሮና ካብኡ ዝፍለ ነገር የብሉን ኦንሊ ተንቀሳቃሲ ምዃና እንደዘይ ኮይኑ ስሩዕ እቲ ናይ ዶክመንቱ እቲ ናይ ገለመሊኡ ዝተማልአ እዩ نفاري تاكسي أب أولمبيك لوس أنجلوس 2028 نقطة أوروبا تساتفتي نمجعز أب ربحا كعلانة تبايلهم. السنداويت كوميتي لوس أنجلوس أب أولمبيك 2028 نقطة أوروبا تساتفتنا تختاتلتن بنفاري تاكسي بمدكم مجننا ترافيك من كيسر حكام زلو تجليهم. السنداويت كوميتي تساتفتنا تملكتن أولمبيكن بارا أولمبيكن أجل جلوت برارا تاكسي نمهاب مس أرشر أفيشن نايشر كنت سم معكم زجبر فليتهم. مدكم نفرت تاكسي نوي حوانت سعرنا تجبرت أنحيو نمجمر أجزاء أبو ودر باريس 2024 أبو تقمي كعلا مدب تتحيزوكو ولا كوان تنبرة زاجد كاب إيجنسي دحنا أفيشن أوروبا فقد أي رخبن بتمساسال من قدي أرشر أفيشن زاجد كم محضر فيدرال أفيشن أمريكا مسكر ورقة رخبن مسراتن وانا كايد سرحن أرشر أفيشن أبزعمت كابتي توتاتر أفيشن نديزاينن دحنا نتنزم الكتر قوحتات كم زمالون مسكر ورقة كرخبو تسفا كم زلو من قليزهم نولمبيك 2028 مسكر ورقة ترخبهم أتن نفرتي تاكسات أبزي تمرت بوتاتات ننبرتن بصحتن كاب 10 كساب 20 دقائق أقل قلوت كواين كم تبصب بي بي سي زخبركم متملكتنا حزد ما خنتا الشرف وزر صدقه تخطاتي لنا ملس
እንዳኸበርኩም ተመልከትና ዜናታት ቢዝነስ ኣብ ምክታል ጸኒሕና ዕለታዊ ዜናታትና ንምዝዛም ዝቃሬና ጸብጻባት ስፖርት ዝዕለት እዩ ጸብጻባት ስፖርት ውሽጥ ዓድን ወጻእን መሰራሕትና ዮሐንስ ሸበር ተቅርቦ እዩ ሰላም ዳሕን ደውዕልኩም ዜናታት ስፖርት ቴሌቪዥን ትግራይ ዝሰዓተ ሒዘ ቀሪበ ሰናይ ምክታል ኣብ ከተማ መቐለ 3 ሚሊዮን ብር ወጻኢ ተገብረሉ ሜዳ ፉትሳል ተመሪቑ ሕጽረት መዘውተሪያ ስፖርት ብውሕድ መልክዑ ክፈትሕ ትጽቢት ይግበር ገብረ እግዚአብሔር ታደለ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሰሜን ኣብ ዝርከብ ማእከል መዘናግዒ መናእሰይ መቐለ ንጸወታ ፉትሳል ዝውዕል ዝተመረቐ አርቲፊሻል ሜዳ ጸገም ወዘተወር ስፍራ ስፖርት ምፍታሕ ዕዙዝ ግደ ከም ዘለዎ ኣብቲ ሜዳ ክጻወቱ ዘረኽብናዮም ሃፍቶም ዮሐንስን ዘርአይ አብርሃን ገሊጾም መብራህታት ነወዩ ሰምሸት ክጫወት ይኸድዩ ኢቭን ንጎህ ጫወት ይኸድዩ ማለት ሃምዛ ዓይነት ነገራት ብጣዕሚ ተበዚሑስ ተወጣት አላ ሕማቅ ቦታ ካብ መኻድ ኣብ ጽቡቕ ቦታ ልውዕለሉ ነገራት ሰልትማቸው ብጣዕሚ ጽቡቕ እዩ ኢለ ሓስብ ካብ ሱስ ንውዓል ካራድን ዋዕላው ዝክውዕል ብጣዕሚ ደስ ይብሎ ብዙሕ ሰብ ካብ ውል ተዓጽየ ማለት ነው አምባሳደር ልባል ዕቤና ነው ገለገለ ተዓጽዩ ነው ስል ተኸሊሉ በቆርቆሮ እሱ ያው እንትን ተትግበር ብዙሕ ሰብ እንትን ገብር ነይሩ እና ደስ ልጅማር እዩ አካል ስራሕ ማእከል መዘናግዒ መናእሰይ መቐለ አማኑኤል ገብረ ጻድቃን እቲ አርቲፊሻል ፉትሳል ሜዳ ብ3 ሚሊዮን ብር ወጻኢ ብውልቀ ሰብ ሃፍቲ ከም ዝተሃነጸ አፍሊጡ ስራሕ ዝተሰርሐሉ ላብ 3 ሚሊዮን ከባቢ ኢንቨስት ተገይሩሉ እዩ በዋናነት እንደገና በሰሜን ክፍለ ከተማ ለማሐደር ላይብረሪ ነይና ላይብረሪ ስለ መናእሰይና ተጠቀሙ ክዝናነዩ ይክደሉ ተለው እንደገና አውዚ ልዝናነዩሉ መንገዲ ታዚ አፕ ባስኬትቦል ተሰሪሐ ነበረት እንደገና ብላዕሊ ት ባስኬትቦል ሱ ናይ ምስራሕ ሐሳብ ነው እዩ እዛ ተጠናኸርና እንደገና ነቲ መንእሰይ ልሙጭ አይነት ቦታ ንምፍጠሪና እዚ ንምስራሕ ተኻኢሉ ነው ማለት ምክትል ከንቲባ ከተማ መቐለ ኢላስ ካሕሳይ ብግዶም ጸገም መዘውተር ስፍራ ስፖርት ኣብ ምፍታሕ ግደ ሰብ ውልቀ ሃፍቲ ከዓቢ ከም ዝግባእ ብምሕባር ብወገን ምምሕዳር ከተማ መቐለ እውን ኣብ ህንጸት መሰረተ ልምዓት ስፖርት መተተዋሂቡ ከም ዝስራሕ ኣገንዚቦም ናይ ስፖርት ድሌት ንሃልዮ ግን መዘውተር ስፍራ ሲኢኑ ሲሉ ገዙ ከፊሉ ኣብ ኣልባሊ ቦታታት ሕማቅ ቦታን ከይውዕል ዝተገበረ እዩ ኣነ እዚ ሪሊ አፕሪሺየት ይገብር ቅጽሉን ዘሎ ዝብሉ ኢትዮ ዘለና ማለት እዩ መንግስት ጥራሕ ተሆነ ዘይ መንግስታዊ ትካላት ከምዚ እውን ክስራሕ አለሎ ስለዚህ እዚ በብመንደሩ በብትካሉ ክቅጽለሎ ዝልሐሳለኒ ኮሚሽነር ኮሚሽን ስፖርት ትግራይ መብራት ሃፍቱ በወገነን ጉድሳት ሰብ ውልቀ ሃፍቲ ምስ ማእከል መዘናግዒ መናእሰይ መቐለ ብምትሕባር ነቲ ዘመናዊ አርቲፊሻል ሜዳ ፉትሳል ሰሪሖም ናብ ግልጋሎት ክበቅዕ ብምግባሮም ንኢደን ከምዚኦም ዝዓምሰሉ ናይ መዘውተር ስፍራታት አልዩ ብኣምሮን ብስነ አካልን ዝጠንከረ ስብል ሰርባት ዝጠንከረ ማሕበረሰብ ዝጠንከረ ነጋዴ መንእሰይ ሁሉ ክሊ ከምዚኦም ዝበሉ ናይ ሙችዋት ናይ ስፖርት መዘውተር ስፍራታት ክልውና ክለለዎም ስለዚ እዚኦም ከምዚ ተግባራዊ ንክኾን ድማ ከም ኮሚሽን ስፖርት እውን ምስ ዝምልከቶም አካላት ሁሉ ዝካለና ድጋፋትን ክትትላትን እናገበርና ምስ መንግስቱ እውን እናተዛራረብና ምስ ሰብ ሃፍትና እውን አጀንዳ እናፈጠርና ከነስፍሕና ጻዕድ ንገብር ኣብ ክፍለ ከተማ ሰሜን ውድድር ስፖርት ኣብያተ ትምህርቲ ተጀሚሮም 14 ኣብያተ ትምህርቲ ክፍለ ከተማ ይሳተፋለዋ ሕልፍ ዕቋር ኣብ ክፍለ ከተማ ሰሜን ኣብ መንጎ ኣብያተ ትምህርቲ ምክያድ ጀመረ ውድድር ኩዕሶ እግሪ ኣብያተ ትምህርቲ ኣብ ዝሓሸ ርክብ ተምሃሮ ምስ ተምሃሮ ኢሉውን ኣብ ሕውየት ስነልቦና ዓብይ ግደ ከም ዘለዎ ተሳተፍቲ ተምሃሮ ይዛረቡ ረብሓ ያው ብዙሕ ረብሓ ነው ያው ንሰውነትና ምንቅስቃስና ንኣእምሮና ንምሕዳስ ይጠቅመና እዩ ጥዕና እዩ ስፖርት ሓይሊ እዩ ስፖርት ፍቅሪ እዩ ሕዚ ልንፈልጦም ሰዓት ተፋሊጥና ዓብይ ምሕዝነት ፈጢርና ኣለና ጥዕናና ክንሕሎ ይገበረና ኣእምሮና ክንሕዳስ ይገብር ስፖርት ጥዕናውን ስነልቦናውን ጥንካሬ ዓብይ ብጽሕ ስለ ዘለዎ ተጠናኺሩ ክኸይድ ይግባእ ዝበሉ ድማ ኣብቲ ውድድር ዝተረኸቡ መምህራን እዮም ንጥዕና ይኹን እንደገና ንፍቅሪ ቶም ተምሃሮ ንባዕልቶም ንምፍላጥ ኣብ ሰሜን ክፍለ ከተማ ዘለዎ ተምሃሮ ጠቕላላ ከመይ ከም ዝኾነ ብዚ ክፋለጡ ይኽእሉ እዮም ማለት ተምሃሮና መነቃቅሒ ሓድነት ከምኡውን ብሱላት ተምሃሮ ስፖርተኛታት ክረኽበሉ ንኽእል ውድድር ስለ ዝኾነስ ጽቡቕ እዩ ውድድር ተወካሊ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ክፍለ ከተማ ሰሜን መምህር የማነ ገሩም ብወገኖም እቲ ተጀሚሩ ዘሎ ውድድር ኣብ ሕውየተ ስነልቦና ካብ ዝህልው ኣበርክቶ ብተወሳኺ ብሉጻት ስፖርተኛታት ዝርከብሉ እዩ ይብሉ ተምሃሮና ብመዳይ ስፖርት ኣቢሎም ዝሓሸ ሕውየት ንቕሓት ሕልና ምሕዝነት ጽቡቕ ዝኾነ ተመክሮ ናይ ተመክሮ ስነ ምግባር ዝላወጥ ልኸይድ ማለት እዩ ትምህርትና ብዝሓሸ ንምንቅስቓስ ተምሃሮና ጽቡቕ ዝኾነ ስነልቦና ሃልይዎም ንኽመሃሩ ንኸጽንዑ ሓደ ኣካል ምንቅስቓስ ስፖርት ኢና ንኣምን ማለት እዩ
ዋና ማሕዳሪ ክፍለ ከተማ ሰሜን አይተ ሙሉጌታ ገብሩም ብሰንኪ ኩነት ተራኺሙ ዝጸንሐ ዓውዲ ስፖርት ናብ ንብር ንምምላስ ኣብቲ ክፍለ ከተማ ዝተጀመሩ ውድድር ስፖርት ተጠናኽሮም ከም ዝቐጽሉ ይገልጹ። ስፖርት ንልምዓት ንሰላም ዘለዎ ኣስተዋጽኦ እውን ኣጉሊና እንወጸሉ ኣብዚ ውድድር እዚ ዝለዓለ ውጽኢት ዘምጽኡ ክለባት ወይ ኣብያተ ትምህርቲ እውን ተሸለምቲ ዝኾኑሉ ብዋናነት ድማ ነቲ ዝተኸፈለ መስዋዕቲ ድማ መዓልቲ ሰማዕታት ኢልና ዕለት 15 ሰነ ኣብ ነኽብረሉ እዋን ዝጠቓለል እዩ ዝኸውን ሰማዕታትና ንዝክር እዚ ውድድር ዋላ ተሸጊርኩም ብዙሕ ነገር ጎዲልኩም እተካይድዎ ውድድር ይኹን እምበር ብዘለካ ዓቕሚ እዩ ዝጅመር ኣብ መንጎ ኣብያተ ትምህርቲ እውን ሰላማዊ ዝኾነ ናይ ንሕንሕ መንፈስ ዝፈጥር ዝኾነ ይኹን ዓይነት ናይ ሰላም ፀገም እውን ዘይረአየሉ ኩልና ተደጋጊፍና ተረዳዲእና እንኸደሉ መበል 38 ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ሎም ቀዳም ተኻይዶም ሰዓት 9 ምስ ኢትዮጵያ መድን ጾታ ዘካየደት መቐለ 70 እንደርታ ተሰኒፋ መድን ድሕሪ ዕረፍቲ መበል 71 ደቂቕ በአቡበከር ሳኔ ኣቁፂራ ምስ ሙሉእ ነጥቢ ካብ ኢትዮጵያ ቡና ብ12 ተፈልያ ብ60 ነጥቢ ፕሪሚየር ሊግ ትመርሐላ መቐለ 70 እንደርታ ካብ 28 ጾታ 30 ነጥቢ ሒዛ መበል 15 ደረጃ ኣላ ሰንበት ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ኢትዮ ኤሌክትሪክ ሰዓት 3 ፍረቓን ሶኒ ሱሑል ሽረ ምስ ሃድያ ሆሳእና ሰዓት 12 ኣጋምሸት ኣለወን ሱሑል ሽረ 21 ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት 13 ነጥቢ ሒዘን ኣለዋ ተመልከቲ ዜናታት ስፖርት ዝዕለት ፈጺምና ሰላም ብሩኽ ለይቲ صخبركم تملكتنا نسعى زحزنا معلتها وزيناتها وبزي زازيمنا سلت مكتالكم كبرت عبلنا ببزلنا بروح مشات